اکھیاں چوں ماہیا بہہ کے اتھرو ڈولاں، کدے نال میں ہن دکھڑے پھولاں۔ او گجر خان تو چاہ پیتی، مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ او مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش، تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، اج پھر میں تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو کنتا، ایک نیا علاقہ کنتا۔ علاقہ جیسا کہ تساں بورڈ پر لکھیا ہویا تکی سکنے ہو، گجر خان۔ اج اساں موجود ہاں گجر خان شہر وچ۔ ایک تحصیل وی ہے گجر خان، اس طرح ضلع ہے راولپنڈی اور علاقہ ہے پاکستان نا، تے خطہ پٹھوار چ اچھنا ہے علاقہ۔ تے اج تساں بیسیکلی ویڈیو تکسو گجر خان شہر نی۔ تے اے جیڑی ویڈیو ہوسی ہے، ڈرون ویڈیو ہوسی ہے۔ تے سب سوں پہلے تساں جلو نا ڈرون ویڈیو تکو ہے۔ تے اج کوشش کرساں اساں ڈرون جیڑی ویڈیو ہوسی ہے، او پورے شہر پر ایک واری کیمرہ پھیری رہا، تاکہ گجر خان نی عوام جیڑی ہے نا، باہر رہنی، جیڑی اتھے رہنی ہے، او ایک واری پورے اپنے شہر کی تکی کرساں علاقہ کیسا دسنا ہے اپروں آسماناں اپروں۔ تے جلو تساں چیک کرو گجر خان کی۔ چٹے رنگ دے وے کھیس ہوندے، چھڈ پردیساں نوں چنگے اپنے وے دیس ہوندے۔ چھڈ پردیساں نوں چنگے اپنے وے دیس ہوندے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او رب سچے لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ اسی شوق توں سجناں وچھڑے نہیں، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اسی ہاں پردیسی لوک وے، اسی ہاں پردیسی لوک وے، اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او کونا ٹٹیا وے ونگ نالوں، اک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں۔ اک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں۔ اساں دور وطن توں ہو گئے آں، او کر یاد وطن کوں رو پئے آں۔ تقدیر لکھیندی عرشاں تے، ساڈے لیکھ چ لکھیاں دوریاں نے۔ اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ کوئی ساوی وے سرمایہ، اساں پردیسیاں، کیڑے ساڈے وے گھر مایا۔ اساں پردیسیاں، کیڑے ساڈے وے گھر مایا۔ او ساڈی یار جوانی رل گئی آ، او ساکوں اپنی جند مہنگی پردیس چ رل گئی اے۔ سونے نالوں جند مہنگی پردیس چ رل گئی اے۔ او رب روزی دیندا وطناں تے، او رل باندے قیصر پتناں تے۔ ساڈے دل دیاں آساں رب جانے، کدوں ہونیاں سجناں پوریاں نے۔ اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ گجر خان اتھوں رار پار ہونے کی مسئلہ پیش ہے، شاید تساں اتھوں اپروں رار پار ہوئی سکنے، اتھا اوور فلائی بنایا گیا، تساں ادھروں چڑھو تے دوسری سائیڈ سانوں بن لے جاؤ۔ تساں چیک کرو گجر خان نا رش، آنے تک رش نہیں ہونا ہے، تو رش تکو اتھا کتنا ہونا ہے، جگہ کون لبنی ہے اتھوں لنگھنے نی۔ تساں گجر خان ہی موجود ہاں، تے تساں کی پچھے نظر آئی رہیا ہوسی ہے بورڈ، بورڈ پر لکھیا لاہور ریلوے اسٹیشن 1 کلومیٹر۔ اس اسٹیشن نا ناں ہے لاہور۔ تے تساں اگر کسے جگہ جانا ہے، کم وقت ہی زیادہ سفر کرنا ہے، تساں ریل نال سفر بھی کری سکنے ہو۔ تساں گجر خان نی ویڈیو تکی اس وچ یقیناً تساں پسند کری رہے سو، انجوائے کری رہے سو۔ اس ویلے اساں گجر خان بازار چ موجود ہاں۔ گجر خان بہت ہی بڑا شہر ہے، تحصیل ہے، تے اسی تساں اگے تکیا ہی ہے کہ کافی آبادی ہے، بہت ہی گنجان آباد علاقہ ہے۔ اس نے کافی مشہور علاقے بھی ہے، اگے شہر بھی ہے، بازار بھی ہے۔ تے بیول، گجر خان، ہور اس نے اگے پچھے جڑے مندر ہے، درتالہ اس نے علاقے لگنے، بہت ہی بڑا ہے، رقبے نے لحاظ نال بھی ہے، آبادی نے لحاظ نال بھی بڑا علاقہ اچھنا ہے۔ تے جلو ہن تساں چیک کرو ہے، باقی جڑی اس گجر خان نی فوٹیج جڑی نا، او تساں چیک کرو۔ نال کنڈیاں دے، نال کنڈیاں دے بھریاں نے راہواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ نال کنڈیاں دے بھریاں نے راہواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ سچ آکھدیاں، سچ آکھدیاں بھیناں تے ماواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ اس ویلے اساں موجود ہاں گجر خان ریلوے اسٹیشن پر، ریل گاڑی نا انتظار کری رہے ہیں کہ کوئی ریل گاڑی اچھے، اسی نی کوئی شکل تکاں، اس نے بیاں تے کوئی جلاں اگے پچھے کوئی سیر شیر کیتی جائے، اس نا انتظار کرنے آں۔ کافی لیٹ اسی ہے۔ اگر اتھا موجود ہویا تاں تساں کی دساں ٹرین اتھا کسے اچھنی ہے۔ ٹرین آئی گئی ہے، لائٹاں بالنی بالنی۔ اے مال گاڑی آئی ہے، دوسری ٹرین تے نہیں آئی ہے۔ آ جائی رہی ہے۔ اے ٹرین، ٹرین، ٹرین۔ چپ رہندے ہر ویلے اتھے کوٹھیاں دے بوہے۔ چپ رہندے ہر ویلے اتھے کوٹھیاں دے بوہے۔ انہاں اے سیاں توں ٹھنڈی میرے ملخ دی لو اے۔ او ساڈی دھپاں کولوں، ساڈی دھپاں کولوں تتیاں اے چھاواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ اتھے آپے اتے اپنی وی مرضی نہ چلے۔ اتھے آپے اتے نیاں ساواں وے اللہ پردیس نہ دسے وے، پردیس نہ دسے، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ کتھے صحرایاں دے ڈوگے، کتھے تھل ریتاں والے۔ کتھے صحرایاں دے ڈوگے، کتھے تھل ریتاں والے، کتھے چیڑاں تے چناراں، کتھے ڈھاکے کالے کالے۔ او یاد آویں پیا، او یاد آویں پیا میریا گراواں وے اللہ پردیس نہ دسے وے، پردیس نہ دسے، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ جی ماڑے دوستو، تساں فوٹیج تکی ہے ڈرون ویڈیو گجر خان، تے یقیناً تساں پسند کیتی ہوسی۔ اس نے نال تساں تکیا ہے ریلوے اسٹیشن وی تساں ویڈیو تکی ہے، او وی ڈرون تساں چیک کیتی، اس بعد ریلوے اسٹیشن تساں چیک کرایا کہ اتھے ٹریناں کسے اچھنیاں ہے۔ یقیناً تساں اج نا وزٹ ساڑا پسند کیتا ہوسی ہے۔ تساں نی خدمت اچ اسے طرح نئی نئی ویڈیو گھنی تے اور نئے نئے مقامات گھنی تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔